آ ونڈ ٹربائناں لگیاں ہوئے جتنیاں وی ہیں نا، اے یقین کرو، اس جگہ پروں اگے پچھے نا اتنا خوبصورت نظارہ آیا نا، اتھے بھی دور تک اے جڑا نا پانی اتھے رکیا۔ برمنگھم نا جتھے اساں گئے ساں آسٹن پارک وچ، تے اتھے اتنا خوبصورت موسم سی۔ ٹراؤزر پسند ہوئی گیا۔ اوکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ اج نے خوبصورت جے ولاگ نا کرنے آغاز۔ اج نا ولاگ اساں نا کوئی بہت زیادہ ٹائم والا نہیں ہونا لگا، چھوٹا جا ولاگ ہوسی، لاسٹ تک لازمی تکے۔ اور جیڑے بھیناں بھرا اساں نے چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کرنا اور بیل آئیکن کی پریس کرنا نہ بھولیا۔ تے ویڈیو کی لائک شیئر بھی لازمی کرے۔ ہن اساں تیار ہوئی، اساں نکلی پے آں تے جانا ہے اساں کی اولڈ ٹاؤن، کیونکہ اساں کی ایک دو چیزاں چاہینیاں سن۔ اور یقین کرو، موسم بارش والا بنتا وا، بارش بھی نکی نکی لہنی پئی ہے اور ادھر انتہا نی سردی ہے۔ لاسٹ ولاگ تساں سارا تکیا سی برمنگھم نا، جتھے اساں گئے ساں آسٹن پارک وچ، تے اتھے اتنا خوبصورت موسم سی، تے ادھر اساں واپس آئے آں، تے موسم تکی کنو۔ اصل کل اساں واپس آئی گئے ساں، بھیناں بھرا سوچنے اساں کوئی نہ کوئی ولاگ بنایا نا، تے اج اساں کی گھر آئے ہاں، کل شامی پہنچے سے نا، تے اج دوسرا روز ہے۔ کل پھر بارش بھی لگی سی، موسم کل بھی خراب سی، تے اساں آخیا کہ اساں ایک دھیاڑا جانے نا ولاگ بنایا ہے، تے ہن کیا اساں مڑی واپس گھر جانے نا بھی بنا، تے کون سا اس مارے ولاگ بنایا۔ تے پھر اساں جڑا نا آئی گئے سے واپس خیر عافیت نال۔ تے اج جانا ہے ہن اولڈ ٹاؤن، تے بارش یقین کرو ساڑی اس سائیڈ بارش جڑی نا ادھر رکنے نا نام ہی نہیں کنی ہے۔ بالکل، وہ نہیں ہے۔ تے یہ ہے کہ quarter of a mile, use any lane to turn slightly right towards A627, 127 M for 1 mile. ہن اساں چڑھی گئے ہیں ڈیول کیرج وے پر۔ یقین کرسو، اساں تے رش آور پر نکلتے ہیں۔ اس لیے بچے سکول کالجاں چوں واپس مڑنے تے بارش دی صبح نہیں کیا کراں یار، موسم ہے اس طریقے نال، میں پھر اٹھیا بھی تھوڑا لیٹ ہاں، تے پھر بندہ تھوڑا جا اٹھنے سے فوراً ہی بندے دل نہیں کرنا کہ بندہ پورا نکلی پے۔ بالکل۔ یہ ہے کہ ٹھیک سا، کونی، خیر ہے، پہنچی جاساں۔ بالکل۔ اور سر رمضان کیا جا جائی رہیا؟ رمضان ماشاءاللہ بہترین جائی رہیا، الحمدللہ۔ اور اولڈ ٹاؤن جڑا میں اج پہلی دفعہ جائی رہیا، اے بھی تساں دسنا۔ اے بھی نویں گل ہے، بالکل۔ مانچسٹر تے بہت گیا آ، باقی اولڈ ٹاؤن نہ گیا۔ بولٹن گیا سا اس دن، ماڑا تھیوری نا ٹیسٹ سی۔ تے باقی ہے کہ اج نا اولڈ ٹاؤن بھی تکی سا۔ سو اس ٹائم اساں پہنچی گئے آں ایلک مل ریٹیل پارک وچ۔ تے ادھر اساں انٹری کرنے پے آں۔ ادھر ساریاں شاپاں آئیاں، ادھر اساں ٹرن کرنا آ جتھے بی انجلی۔ اس سائیڈ پر سارے گھر نا سامان، کریز وغیرہ اور کچن شو روم آ۔ اس سائیڈ پر صوفے آلیاں شاپاں آئیاں، ادھر بوٹس، نیکسٹ اور جے ڈی اور ساریاں شاپاں آئیاں۔ اور ادھر اس سائیڈ پر کھانے پینے آلی کافی زیادہ چیزاں آئیاں، نینڈوز، پاپ آئز، فلیئر، سارا کچھ اتھے آیا۔ کافی اچھی جگہ آئی۔ سو اساں کی سیدھا جانا ہے۔ اور اس سائیڈ پر ایک اور صوفہ والا شاپ ہے، بیڈز رینج، اور اساں کی جانا ہے سمتھ، ادھر کونے وچ۔ عیسیٰ کی بھی نال آندے آسی، اس کی بھی باہر کرنے صحیح گیا سا۔ سفر تو اتنا کون سا، پر وہ صحیح بڑا جلدی جانا گڈی وچ۔ بچے ہونے نا گڈی وچ سفر کرنا سٹارٹ کرنا ہے تو تھوڑا تنگ کرنے۔ اساں اے الحمدللہ اس نا بھلا ہے کہ ایہہ جی گل کونی ہے، بڑا جڑا نا خوش رہنا ہے۔ خاص کری جلے کورا ایک دو دھیاڑے کورا نا اسی نال کھڑا کورا اگے پچھے گڈی پر، تے پھر اے آخسی جڑا نا میکی جولو، تے پھر انجوائے کرنا ہے۔ تے ہن اساں آئے سے اتھے اس جگہ پر، میں تے اتھے پہلی دفعہ آیا ہاں اور اج پہلا وزٹ ہے۔ باقی تکنے آں کیا کچھ ہے اتھے، کیڑیاں کیڑیاں چیزاں ہیاں، کیا کچھ خود بھی تکنے آں، نال تساں کی بھی دسنے آں۔ خاص کری تے اساں نے جڑے بھیناں بھرا انگلینڈ نے، انہاں تے تکیا تکیا نا، جڑے ماڑے بھیناں بھرا ویورز ہیں نا تکنے والے، پاکستان سوں یا آزاد کشمیر سوں، سو او ظاہری گل ہے کہ او پھر نا انہاں واسطے نئی چیز ہے، اے او تکی کنسن۔ اندر اساں آئی گئے ہاں، تکی سکنے ہاں۔ کسے نی نویں کار سیٹ کننی ہے۔ جی بالکل، اس واسطے اساں کننی ہے نیو کار سیٹ۔ سو اساں اتھوں کوئی تکنے آں، مختلف لگی ہیں اتھے، تے پھر اس تو بعد تکنے آں اگر کوئی پسند آئی گئی ہے تے ٹھیک ہے، تے نہیں تاں پھر کدے ادھروں چائی کنساں۔ باقی اتھے کافی چیزاں ہیاں، ٹوئے وغیرہ بھی ہے۔ آ تکی سکنے ہو۔ Is this one and this one, 'cause I have that Bluetooth. Yeah. How old is he? He's 2. 2. So is he over? Yeah. Oh, it's in the car, yeah. Yeah. But I prefer not to go now because I'm going into my sister's car, my own car. Right. So something I just can carry. Right, okay. Does your sister have ISAFITs? Yeah. So it's easier to put in and out of cars. But she's got her own baby, so he goes in that. Right, okay. Yeah. I'd say then you're restricted with your seat belt in. You've got this one. Right, okay. You've got. What, you want it to recline? بالکل جی، جس طرح تساں تکیا اساں آئے آں سمتھس ٹوائز سپر سٹور وچ، تے اساں اچھنے نا مقصد اے سی کہ اساں کندی ہے کار سیٹ اس واسطے، کیونکہ جیڑی کار سیٹ آلریڈی ہے سی، او ریکلائن نہیں سی کرنی ہونی۔ سو اساں ہن نویں کندی ہے کار سیٹ جیڑی ریکلائن کرنی ہے۔ سو اس طرح جیڑے سفر ہن، او بڑے آرام سکون تے ایزیلی ہوئی جان۔ تے اساں نی جیڑی مسئلہ ایسا کہ اگر اسا صحیح جانا نا، تاں او پھر اگے لمکی سکنا سا۔ پر ہن جیڑا ہے نا، اس نے جو او جیڑا نا صحیح جانا، تاں اس کی تساں لٹائی سکنا ہو ایزیلی۔ تو باقی اے پورا، اے سارا اک بہوں بڑا ٹوائے شاپ ہے، جتھے بچیاں نے کھڈونے ہر ورائٹی نے لبھی جانے۔ تے بیبی، جیڑے مانیٹر، پریم، کار سیٹ، ایوری تھنگ بیبی ریلیٹڈ وی اتھا لبھی جانا ہے۔ سو بڑا اچھا سٹور ہے۔ تے ہر چیز اتھا لگی وی ساری۔ کیسا لگا تساں کی سٹور؟ بہترین ہے، زبردست۔ اے او چیز ہے نا، اگر بچے نہیں نا بجھنے، سیڑھی سے اوپر بار بار چڑھنے، تے چائی کنو تے لائی چھوڑو۔ ہے بھی مہنگا کونی ہے، کتنے پونڈاں لگا وا تقریباً؟ 20 نا۔ 19، 20 پونڈاں نا، اتنا زیادہ بھی نہیں ہے۔ سو ہن جلنے آں تے گڈی وچ رکھنے آں عیسیٰ نی کار سیٹ۔ سو ہن اساں آئی گئے آں بوٹس اچ، تے ادھروں کچھ اپنیاں چیزاں گھنیاں ہوئیاں، تے فیر کیا کرسو؟ جی، پھر اس تو بعد واپس کار جاساں۔ بالکل، چلو تکنے آں کیا اتھوں گھننا آ۔ اتھوں کچھ اساں کی وٹامن گھننے سن۔ بالکل۔ عیسیٰ نے بھی، عیسیٰ نا گھننا سی، دوائی گھننی سی۔ عیسیٰ نی دوائی، اپنے وٹامن۔ ہاں۔ وٹامن کھانا اس لے بڑی لازمی ایک چیز ہے، کیا سوچیا نے؟ بالکل، یہ گل ہے۔ نہیں تاں وٹامن کی کمی ہوئی جائے تو بے شمار سمجھی لو بیماریاں جنم دینیاں۔ بالکل، خاص کر کے ہن جس طرح تساں آئے ہو، تساں ایک دھپا نے ملکا چ آئے ہو تے تساں کی وٹامن ڈی نی کمی ہوئی سکنی۔ ہوئی سکنی ہے۔ بال ٹہن لگی پے۔ بالکل۔ چلو، چلو۔ چلو نا۔ اس سائیڈ۔ وٹامنز وغیرہ گھننے سوں بعد اساں آئی گئے اس ٹائم نیکسٹ اپر کوئی نفیسہ آخنی سی کہ اس واسطے تکساں کہ موسم تھوڑا چینج ہونا پیا تے نال نرسری بھی جانا، تو تکنے آں اس نے واسطے۔ اگر کوئی پسند آئی گئی ٹھیک ہے، نہیں تو پھر اگلے دناں وچ تھوڑا جہا ہور موسم ٹھیک ہویا تے اساں مانچسٹر جاساں یا اتھوں چیک کری گھنساں یا اپنے ٹاؤن نے اندر اتھے بھی ہے، اتھوں بھی چیک کری گھنساں۔ پر تکنے آں جے اگر پسند آئی ہے، تساں پتہ نا، اینی ٹائم بندے کی کوئی نہ کوئی چیز جیڑی ہے نا، وہ پسند آئی سکنی ہے۔ تو اس ٹائم کیا پسند آیا جی؟ چیک کراؤ حالا۔ عیسیٰ نے گرمیاں واسطے اپر کرو نا۔ ٹھیک ہے۔ یہ والی ٹراؤزر پسند آئی ہے۔ اوکے۔ یہ والی۔ اچھا جی، اس نے پر کیا لکھیا؟ Daddy's best buddy. عیسیٰ کی پسند سی، میں مما لی دسی سی۔ ٹھیک ہے۔ مما لی اس کی نہیں سی پسند آئی۔ یہ گل ہے نا، اس کی ڈیڈی نال زیادہ پیار ہے نا۔ پتر جی، تساں کیا سٹیا؟ انہاں نہ سٹو۔ باہر آیا تاں بارش اس طرح لگی ہے نا، جس طرح پتہ لگنا سی نا کہ اے ہن اگلا پورا ویک رکنے والا چانس کوئی نہیں، تے میں لگنا یہی ہے کہ عید بھی جیڑی نا اساں نی گزرسی بارشیں چ ہی۔ بالکل۔ کیا خیال ہے؟ کیا پتہ ہن اس۔ چلو، اللہ خیر کرے۔ باقی ہن اساں اتھوں تے خریداری جیڑی کرنی سی، او تے گئی ہے اساں کری۔ عیسیٰ کی بہالو وچ۔ جاؤ عیسیٰ، جاؤ۔ ٹھیک ہے جی، بہنے آں۔ تے ادھروں اساں جیڑا نا گڈی کڈنے آں۔ میں لاسٹ ٹائم جسلے برمنگھم گیا تے ماڑے کول اے ماؤنٹ کوئی نہیں سن، اے پھر میں آرڈر کیتے، منگوائے، تے یقین کرو انہاں نی بڑی ضرورت ہے۔ سو اک اس سائیڈ پر لایا ہے تے اک اس سائیڈ پر۔ اے تاں لایا ہے کہ اگر ادھر اساں کوئی، مطلب فون شون اچھا ہے تے اتھوں ایزی ہونا، بس ریسیو کرنا، باقی بلوٹوتھ کنیکٹ ہونا۔ تے اتھے تساں میپ لائی کنو تے جدھر جانا ہوئے نا، تساں ایزیلی جائی سکنے ہو۔ اج ہے جی نیکسٹ ڈے۔ کل میں ویڈیو بنانا پیا ساں تے میں موسم یہ جیسا نا، میں سوچنا ساں کہ شاید اگے جیڑا نا بارشاں ہی رہسن۔ تے اج یقین کرو اتنا خوبصورت موسم آ اور صحیح دھپ جیڑی نا صبح نی نکلتی وی، تے میں اج سوچیا میں چلو جلنے آں، اج تھوڑا جا باہر تھوڑا دھپ شپ جیڑی لگی جاسی تے نال جیڑا نا تھوڑا اگے پچھے ویڈیو وی بنائی نے۔ سو میں اور عیسیٰ اس ٹائم جیڑا نا ریڈی ہاں، اساں جلے ہاں تھوڑا جا ادھر آؤٹنگ واسطے۔ تے میں آخیا چلو اج نال جیڑا نا تساں کی وی دسنے آں۔ ماشاءاللہ جی، موسم یقین کرو نا، اج دھپ نکلتی تے بالکل دھپ وچ جیڑا نا باہر نکلو نا، سکون اچھنا صحیح۔ تے جس لے لگاتار بارشاں سٹارٹ ہوئیاں ہون نا، تے تکی کے قسمے یقین کرو نا، بندہ بور ہوئی جانا ہے۔ اج ہن باہر نکلتے آں، اتنا سوہنا موسم آ، نہ سردی نہ گرمی، اور ہوا بھی بڑی مزے نی یقین کرو لگنی ہے۔ تے جس لے بارش ہوئے نا یا موسم ذرا ٹھڈا ہوئی جائے نا، تے ہوا بھی چلنی ہوئے نا، تے یقین کرو پتہ لگنا ہی نا، اے بندے نے جیڑا نا اندر بڑنی جانی ہے۔ تے اے ہے کہ اج جیڑا نا ہن اساں جانا ہے اک اتھے اگے لیک جی ہے، ادھر تھوڑا جا میں تے اتھا پھری ادھروں راؤنڈ لائی نا، تے پھر اساں آئی جاساں۔ اے چیک کرو نا، ماشاءاللہ کتنا ہی خوبصورت اگے پچھے ویو ہے۔ اساں کی ایک بڑا فائدہ ہے کہ اساں نے گھر سوں جیڑا نا بہت ساریاں جگہ جیڑیاں نا اساں نے نزدیک ہوئی جانیاں، جتھے اساں وزٹ کری سکنے آں۔ بعض جگہ پر نا بندے کی تھوڑا دور جانا پینا، پر اے ہن جس جگہ پر میں جلیا نا، اے بالکل اساں نے گھرا نے بالکل نزدیک ہے۔ ٹھیک ہے، ڈرائیو جیڑی ہے نا ٹوٹلی 5-6 منٹ لگنے اساں کی اس جگہ پر پہنچنے آواں۔ تے بڑا جیڑا نا سکون آلا اے ایریا ہے۔ ماشاءاللہ، اس سائیڈ پر اے ہے کہ روڈ بھی صحیح ہے، تے اے ہے نا اگے پچھے نظارہ بھی تکنے واسطے کافی لبھی جانا ہے۔ اساں پہنچی آئے آں اپنی جس جگہ پر اچھنا سا۔ عیسیٰ، اوہو، عیسیٰ گیا صحیح۔ میں آندا سا عیسیٰ کی، میں چلو تھوڑا باہر پھری سی، تے او ادھر صحیح گیا ہے اس ٹائم۔ تے ہن میں ظاہر ہے زیادہ دور نہ جانا، بس اتھے گڈی کھلائی۔ اے تھوڑا جہا جیڑا نا تساں کی نال جیڑا اتنا خوبصورت جگہ ہے، نال پانی شانی ہے، بڑی خوبصورت جیڑی جگہ ہے نا، اے تساں دسنا۔ اے تکی سکنے ہو جی، یقین کرو کافی دور تک اے جیڑا نا پانی اتھے رکیا۔ اے چیک کرو نا، کیا ہی خوبصورت نظارہ آ۔ اس سائیڈ پر اگے جگہ ہے ہی ہے، بندہ ٹری جائی سکنا ہے، پر پھر کسے دن ایسا پھر جیڑا نا جاساں۔ اس سائیڈ پر کوئی بنتے ہوئے باہر جے، اور کچھ اس طریقے نا خوبصورت جا نظارہ آیا۔ اے اگے جانی ہے روڈ، میں او اس جگہ پر اوپر چلنا، اتھوں تساں کی نا اس سائیڈ اپر جیہڑا سارا ٹاؤن ہے نا، تے باقی کوئی نظارہ آ، او تساں کی جلی دسنا آ۔ یقین کرو، اس جگہ اپروں اگے پچھے نا اتنا خوبصورت نظارہ آیا نا۔ اتھے تے اک تے نیچے تساں کی اس سائیڈ اپر اے جیہڑیاں بڑیاں بڑیاں بلڈنگاں نظر اچھنیاں، اے راچڈیل ٹاؤن ہے۔ اور اے دور دور تساں نظر اچھنا ہوسی اتھوں، ماشاءاللہ۔ اور کیا ہی خوبصورت ادھر نظارہ آیا، اے چیک کری سکنے ہو۔ ٹھیک ہے، اے جیہڑے نا گرین، اس سائیڈ اپر گرینری کافی زیادہ ہی ہے، تے اس سائیڈ اپر جیہڑے نا او پہاڑ خشک ہے۔ سامنے تساں نظر بھی اچھنے ہوسن، جس سائیڈ اپر اے جیہڑا نا ونڈ ٹربائناں لگیاں ہوئیاں، اے جتنیاں وی ہیں نا، اے ہوا نال بجلی بننی ہے، موٹراں پھرنیاں ہوئیاں، پکھے پھرنے تے پھر موٹراں چلنیاں اور پھر جیہڑا نا بجلی بننی ہے۔ اس طرح تکی سکنے ہو، اے کیا ہی خوبصورت نظارہ اس سائیڈ اپر۔ اے تکو نا۔ میں ہن ظاہر ہے زیادہ دور نہ جانا، کیونکہ عیسیٰ گڈی ستے آ، پھر اس نے کول ہی آں۔ تے اس تو بعد ہن اتھوں پھر میں مڑی واپس جیہڑا نا چلا جاساں کار۔ انشاءاللہ پھر کدھرے اساں اک دن جیہڑا نا ویک اینڈ اپر کدھرے آئیساں، خیر ہوئے، میں، نفیسہ، عیسیٰ، تے پھر اساں یعنی کہ سارا ادھر وزٹ کرساں۔ ادھر کافی جگہ ہیاں پھرنے آلیاں اور ٹورسٹ پوائنٹ ہن۔ تے انشاءاللہ سارے جیہڑے نا تساں وزٹ کراساں۔ تے اج نا ولاگ جیہڑا نا ہن اساں اتھے ہی اینڈ کرساں۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ ہی تساں ملساں۔ دعا ہی اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے بھی تساں نے دکھ درد تکلیفاں ہیاں، اللہ تعالیٰ تساں جلد از جلد نجات عطا کرن۔ دیو میکی اجازت، اللہ سوہنے نے حوالے۔